أحيانا أصلي على كرسي وأنا طيب لكن عجز هل في ذلك؟ मैं बाज मर्तबा कुर्सी पर नमाज पढ़ता हूँ लेकिन मुझे कुछ नहीं है। على नौعين النوع الأول صلاة النافلة وهذه يجوز للإنسان أن يصليها قاعدا नमाज बैठ कर पढ़ना अगर नफिल नमाज आप पढ़ रहे हैं कोई हरज नहीं है, उसमें आपको आधा सवाब मिलेगा। लेकिन आप फर्ज अगर नमाज पढ़ रहे हैं तो वाजिब ये है कि आप क़याम करेंगे, खड़े होकर पढ़ेंगे। लेकिन अगर कोई शरई उज़ुर है, बीमारी है, तकलीफ है, तब तो आप बैठकर नमाज पढ़ते हैं, बैठ पढ़ सकते हैं। فدل هذا على أن القيام في الصلاة من أركان الصلاة। नमाज में खड़े होना अरकान सलाह है, इसलिए फर्ज नमाज में नमाज जरूरी। ويصعب علي الوضوء أحب قراءة القرآن الكريم هل يجوز لبس القفاز ثم القراءة أو ماذا أفعل؟ من لم يكن متوضئا وكان एक आदमी वजू से नहीं है क्या कुरान करीम को छू कर नमाज पढ़ सकता है? فله خيارات في ذلك أن يستمع للقراءة فيكون ذلك من أسباب رحمة الله كما قال تعالى وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون। अगर कुरान करीम सुनते हैं तो अल्लाह ताला के हुक्म के मुताबिक ये भी बगैर वजू के सुना जा सकता है। أن يقرأ من الكتب التي اشتملت على الآيات القرآنية और कुरान करीम को उन आयात उन किताबों से पढ़ सकता है, तफसीर वगैरह से। ये शेख साद शतरी की राय है। बहुत से अहले इल्म का मौक़िफ़ ये है कि वजू शर्त नहीं है कुरान करीम को पढ़ने के सिलसिले में। और जो मैं समझता हूँ, ये मेरी ज़ाती राय है और मैं ये समझता हूँ कि वजू कुरान करीम को पढ़ने के लिए शर्त नहीं है या छूने के लिए शर्त नहीं है। घर से एहराम बांधना, अपने मुल्क से एहराम बांधना, आप अपने घर से मुल्क से एहराम बांध सकते हैं, लेकिन मीकात पर आपको आकर लब्बैक अल्लाहुम्मा लब्बैक और लब्बैक बिल उम्रा आपको कहना होगा, क्योंकि ये वो तरीका है जो कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम से साबित है। ابن الطليق محرم للزوجة فهو ابن زوجها قد قال الله تعالى ابن الطليق زينتهن إلا لبعولتهن أو آبائهن उस बच्चे को कहा जा रहा है जो कि जिसके उसके शौहर ने तलाक दी है और उसका पहला बेटा भी था, गालिबन आया वो उसके लिए महरम होगा या नहीं होगा? तो शेख फरमा रहे कि हाँ, ये उसके लिए महरम होगा। منفرد خلف الصف متوقع حضور شخص آخر معي لكن حضر بعد الركعة जमात हो रही है, मैं अकेला खड़ा हुआ पीछे नमाज पढ़ रहा हूँ। الصواب من أقوال أهل العلم في هذه المسألة أنه لا يجوز للإنسان أن يصلي خلف الصف وحده، وقد ورد في ذلك حديثان صحيحان قال النبي صلى الله عليه وسلم في أحدهما لا صلاة لفذ خلف الصف। एक अकेला शख्स जो पीछे नमाज पढ़ता है खड़े होकर सफों के, उसकी नमाज ही नहीं, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है और उसको इआदे का हुक्म दिया, उसको आपको दोबारा नमाज पढ़ने का हुक्म दिया है। نعم بارك الله فيكم. هذا يقول أنا مقيم في الرياض وعندي رحلة عمل إلى المنطقة الغربية 5 أيام والنية العمرة وحجز العمرة باليوم الخامس بعد نهاية العمل، من أين أحرم؟ يحرم من قدم من مكان خارج المواقيت من المواقيت، وإذا كان قد دخل داخل المواقيت فإنه يعود إلى الميقات ويحرم من هناك. قد ورد في حديث ابن عمر وحديث ابن عمرو وحديث ابن عباس أن رسول الله صلى الله عليه وسلم وقت هذه المواقيت
لمن أراد الحج. شیخ کہہ رہے ہیں کہ میقات پر اس کو لوٹ کر جانا چاہیے اور احرام میقات سے باندھنا چاہیے. صرف الزكاة إلى خارج بلدي أو بلد المزكي. الافضل ان يخرج الانسان زکوٰۃ کس ملک میں نکالیں؟ افضل یہ ہے کہ جس ملک میں آپ رہ رہے ہیں اس ملک میں آپ نکالیں زکوٰۃ. قال واعلمهم ان الله افترض عليهم زكاة تؤخذ من اموالهم وترد فقرائهم. جماعة كثيرة من اهل العلم انه لا يجزئ الانسان ان يخرج الزكاة، کیونکہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ ان سے مال لے کر ان کے غریبوں کو دینا ہے. تو آپ جس ملک میں رہتے ہیں اس ملک میں ہی زکوٰۃ دیں، یہ فضیلت کا کام ہے. لیکن اگر غریب نہ ملتے ہوں تو آپ باہر بھی دے سکتے ہیں، کوئی حرج نہیں. هذا السؤال يقول في طريق السفر صليت الظهر قصرا ثم خرجت من المسجد ونسيت صلاة العصر وتوقفت مرة أخرى وصليت العصر قصرا في مسجد آخر، ما الحكم؟ إن كان أداؤك لصلاة العصر بعد دخول وقت العصر أجزأك ذلك ولا حرج عليك باتفاق أهل العلم لكونك قد صليت العصر في وقتها. وأما إذا كان وقوفك قبل دخول وقت العصر فجماهير أهل العلم يمنعون من أن يصلي الإنسان صلاة العصر قبل الدخول لوقت صلاة العصر، وذلك أن من شرط تقديم العصر مع الظهر أن تكون مجموعة معها. زبردست قسم کا ایکسیڈنٹ ہے، بس يقترنان چوٹ نہیں في لگی ہے أداء الصلاة ما لم يحصل منك. أحسن الله إليكم وأثابكم الله على ما قدمتم في هذه الحلقة. بارك الله فيك ونشكرك على حسن تقديمك، وأشكر الله جل وعلا أن هيا هذا اللقاء، وأسأله سبحانه أن يصلح الأحوال وأن يغفر الذنوب. آمین یا رب العالمین. شیخ سعد الشتری نے جن سوالوں کے جوابات دیے ہیں میں نے آپ کی خدمت میں پیش کیے اس امید پر کہ انشاءاللہ یہ ہم سب کے لیے نفع بخش ثابت ہوں گے. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آپ کا بھائی محمد عاقل جدہ سے مملکت سعودی عرب. میرا نمبر ہے 0096650468617. آپ دیکھنا چاہتے ہیں کہ میں آپ اس وقت کہاں سے سفر کر رہا ہوں. لیٹس سی. یہ ہے طریق المدینہ، اس کو طریق المدینہ کہتے ہیں. مدینہ منورہ، میری پشت پر مدینہ منورہ ہے اور سامنے ڈاؤن ٹاؤن ہے، جیسے کہ دلی کا کوئی صدر بازار یا کچھ ایسی چیز. اوکے، اپنا خیال رکھیں. اور برج پر چڑھنے کے بعد اب یہ سامنے کا جو علاقہ ہے نا، وہیں پر میرا آفس بھی ہوا کرتا تھا. وہ جو سامنے لمبی بلڈنگ نظر آ رہی ہے نا، اس کا نام ہے الدہلوی، عمارت الدہلوی، عمارت الدہلوی، دہلوی بلڈنگ. اور میں دلی کا رہنے والا، دہلی والی کی بلڈنگ میں ہی کام کرتا تھا، الجمیح میں. وہ بلڈنگ رینٹ پر اس نے لی ہوئی تھی بس ہماری کمپنی نے. ادروائز اوکے، اجازت دیجیے، نیکسٹ ٹائم ملاقات ہوگی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.